والصلاة والسلام على الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ تمام تعریفات اللہ سبحانہ و تعالی گاں کہ مئے خالقے، مئے مالکے، مئے مدبرے و مئے رازقے۔ درود و سلام امام الانبیاء خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا۔ اللہ سبحانہ و تعالی قرآن تہا ذکر کاں ماہانی بارہا، سالانی بارہا۔ اللہ سبحانہ و تعالی گوشی، إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم۔ اللہ سبحانہ و تعالی قرآن توکا ہی مئے شمئے واسطہ اے چیز وضاحت کتا کہ اللہ کرا سال ماہانی حساب 12 ایں۔ اچ کہ ما زانی جنوری، فروری، مارچ، اپریل تا 12، ہمے وڑا ای اشانی ایجاد کرگی نہیں کہ 12 ماہ اشان بنائینتگاں، یہودیہ بنائینتگاں، ان اللہ سبحانہ و تعالی مقرر کتگاں ای 12 ماہ۔ تو اللہ سبحانہ و تعالی کدیگا چہ مقرر کتگاں؟ ہما وحدہ کہ خلق السماوات والارض، ہما وحدہ کہ اللہ سبحانہ و تعالی زمین و آسمان بنائینتگاں، ہما وحدہ چہ 12 ماہ مقرر کتگاں۔ اور 12 ماہ اسلامی کہ ما گوشن ہمیشہ ذوالقعدہ، ذوالحجہ، صفر ماہ، رجب ماہ، شعبان، جمادی الاول، جمادی الثانی، ہمیں ای درستاں اور کنے او ای 12 ماہ بنا۔ اور ای 12 ماہانی توکا چار انچیں ماہ کہ حرمت والے ہیں، منها أربعة حرم۔ حرمت والا ماہ کجام آں؟ چی آں؟ اشاں پرچا حرمت والا گوشاں؟ حرمت والا ماہ چی مراد ہمشی کہ ای چاریں ماہ حرام آں۔ چی ڈولا حرام آں؟ ماہ چی تو حرام بی؟ اور آ ماہ کجام آں؟ شمی ما شمارا گوشاں گو۔ قرآن توکا شنی ذکر نے، حدیث توکا استے۔ اور اشاں یاد بکنے کہ آخری ما شمارا جست کنا کہ ای ماہ کجام آں۔ حرمت والا ماہ حدیثانی توکا کیتے ذوالقعدہ، ذی الحجہ، محرم اور رجب۔ ای آ چاریں ماہاں کہ حرمت والے ہیں، حرام گوشگ بنتی۔ ای چاریں ماہ پرچا حرمت والا گوشگ باں کہ ای ماہ مردم گناہ مکن۔ چونیا گناہ کنگ آدگہ ماہ ہم گناہ ہیں، بلے ای چاریں ماہانی توکا یک مردمے کہ گناہ والا کارے کن، گڑا آئی ءَ را چدو گیشتر گناہ رسی چہ آدگہ ماہن چی۔ ہمیں ہبرا ای حرمت والا ماہ گوشگ باں۔ اور اگاں یک مردمے ای ماہانی توکا نیکیں کار کن، نیکی کنت، تو آئی ءَ را آئی اجر و ثواب گیشتر ملی ای ماہانی توکا کہ حرمت والا ماہ، وشی ماہ۔ تو ہمیں ہبرا اشاں ای ماہانی توکا حرام کار چدو حرام تری پدا، گنتر حرام ہے۔ تو مردم وتارا بہ بچارینی چونیا حرام کارا چے اور ای چاریں ماہ ہنچو وتارا بہ بچارینی۔ نی اے چاریں ماہ توکا چہ مرچی کہ ما ہمیں ماہ ذکر لوٹی بکنی اور انشاءاللہ انی و ما ہما ماہ توکا داخل ہم بتگی، آ ذی الحجہ ماہ ہے۔ اور اشی بابتا قرآن توکا اللہ سبحانہ و تعالی ذکر کن، والفجر وليال عشر۔ اللہ سبحانہ و تعالی فجر قسمہ وا، فجر وہدے ٹیم بے اور نماز ہم مئے شمئے کرا۔ اللہ سبحانہ و تعالی اشی قسمہ وا، وليال عشر، او ای دئیں روچانی قسمہ اللہ سبحانہ و تعالی ورگیں۔ تو ای دئیں روچ کجام کہ اللہ سبحانہ و تعالی بچا یک مردمے کہ یک چیزی قسمہ وا، بزاں آ چیزے اہمیت بازی۔ انی مثال مئے بلوچانی توکا ما برے برے قسم ورے، شر و نئے، جائز و نئے، مچ من ماتے قسمے، منا پتے قسمے، منا پلانے قسمے، حتی ما اللہ قسم ہم ورنگو۔ خیر، اللہ چی ابید دگہ کسی قسم مئے واسطہ جائز نہیں۔ بلے ای دگرانی قسم چی واسطہ وراں کہ آئینی کرا اشانی یک اہمیتے ہا، یک مقامے ہا، یک عزتے ہا۔ تو ہمیں وڑا اللہ سبحانہ و تعالی ای اہمیت بیان کنگے واسطہ مئے شمئے کرا ای دہیں روچانی قسم ورگیں۔ وليال عشر، ای دہیں روچانی منا قسمیں۔ اور اللہ سبحانہ و تعالی ہر چیز قسم وارت کا۔ اللہ واسطہ جو استے قسم ورگا ہچ قید نیستی۔ ہاں، مئے واسطہ ہمشی کہ ما خالی اللہ سبحانہ و تعالی قسمہ بیوری۔ اگاں ما اللہ چی ابید ماتے قسم، پتے قسم، پلانے قسم، اشی قسم، پیرے قسم، پکیرے قسم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، من حلف بغیر اللہ فقد اشرک۔ ہمایا کہ اللہ چی ابید دگہ یکی نام قسم وا، آیا بزاں چی کو؟ اشرک، شرکی کو۔ نی اللہ سبحانہ و تعالی تا قسم ورگیں دہیں روچانی۔ تو ای دنیا تہا سال توکا سجینا چہ شتریں و بہترین اور افضل تریں روچ انچے روچاں، دہیں روچ۔ اور آ دہیں روچ کجاما؟ ہمیں عشرہ ذی الحجہ روچاں۔ مرچی کہ انیگا چہ شروع آں تا عید روچا تک یا عید نمازا تک، یہ دہیں روچ افضل تریں روچاں۔ انچو کہ رمضان مثالے، رمضان دہیں شپ وشتریں شپاں یا انا، کہ اشانی توکا یک شپے ہا لیلۃ القدر شپے، ہمیں وڑا روچانی توکا ذی الحجہ دہیں روچ وشتریں روچاں۔ اور اشی توکا بھی یک روچے ہستے خاصی یوم عرفہ گوشنتے، آئی بارے بھی کہتے گو۔ تو اے سکیں وشیں اور دہیں روچاں۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک مجلسی نندوک بی، او ذکر کا ہمیں چیزے بارہا کہ اے دہیں روچ اللہ سبحانہ تعالی کرا محبوب ترین روچاں، اور اے دہیں روچا ہرچ یک مردمے نیکی عمل کنت، اللہ سبحانہ تعالی را آئی عمل باز دوست باں۔ گڑا یک مردمے جست کن، یا رسول اللہ، اے دہیں روچا کتگی نیکی اللہ را انچو دوستاں، گو جہاد چ بھی زیادہ دوست تراں اللہ را؟ نی جہاد چ بھی زیادہ دوست تراں اللہ سبحانہ تعالی اے دہیں روچانی جو نیکیاں؟ گڑا رسول صلی اللہ علیہ وسلم گوشی، ہاؤ، جہاد چ بھی گیشتر اے نیکی جو استے اللہ سبحانہ تعالی را دوست باں۔ الا آ مردم کہ جہاد واسطہ درکے وتی مال گنا وتی جان گوما و پدا واپس نے۔ تو یعنی ادا چہ مارا اے چیزے اندازہ بی کہ اے دہیں شپ و روچانی چچو قدر و منزلتے اللہ سبحانہ و تعالی کرا۔ اور اے آ دہیں روچاں کہ اے روچانی توکا اللہ سبحانہ و تعالی مردمانا آزاد کن جہنما چی و مان کا جنت توکا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر کنت گوشی کہ ما من یوم اکثر من ان یعتق اللہ فیہ عبدا من النار من یوم عرفہ۔ دگہ ہچ چشی روچ نیستی کہ اللہ سبحانہ تعالی مردماں آزاد کن جہنما چی، بلے عرفہ روچا اللہ سبحانہ تعالی گیشا چی گیش جو استے مردماں جہنما چی کشی اور جنتا مان کن۔ یعنی ما ادا چی اندازہ بجنے کہ اللہ سبحانہ تعالی اے دہیں روچانی توکا چی کنگائیں مردمانی، بلے ہاں، کجام مردمانی گردن آزاد بیگے جہنما چی؟ ہما کہ نیکی کار کنگے آں، نیکی کنگے آں، عبادت کنگا آں، توحید سرا قائم آں، اللہ سبحانہ تعالی گوما شرک نہ کنگا آں اور بدعت سرا نہ روگا آں، بلکہ سنت سرا قائم آں۔ اے وڑی مردماں اللہ سبحانہ تعالی جو استے جہنما چی کشی و جنتا مان کا، نہ کہ ہر یکی انا۔ خالی ما بگوشی کہ من نام مسلمان و نام مسلمان، نام مسلمان مہ بیتاں، عملی مسلمان بہ بیتاں۔ وتی کردا چی پیش بدارتا اسلاما کہ مئے توکا چچو اسلامی استی۔ اور اے دہیں روچانی توکا ما چی نیکی کت کنی، چی کار بکنی ما اے دہیں روچانی توکا؟ باز نیکی ما شما کت کنی۔ یک نیکی و ہمشی کہ ما اے دہیں روچاں پشت ما پشت ما روچگ داشت کنی، روچگ بہ بئیں۔ اور روچگ بیگ سکی نیکی عملی۔ اللہ سبحانہ و تعالی را بندہ روچگ بیگ باز دوست بی۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث قدسی توکا حدیث ذکر کن گوشی، رسول اللہ ذکر کن گوشی، کل عمل ابن آدم لہ، آدم چک و اولاد تمام عمل آئیے وتی واسطے ہیں، الا الصوم، بس روچگا چی ابید۔ پدا ذکر کا، فإنه لی وأنا أجزی به، اے روچگ منی واسطہ ہیں، اللہ سبحانہ تعالی گوشگیں، اے روچگ منی واسطہ ہیں، او من اشی را آئی اجر و ثواب دیاں۔ شری ادا یک چیزے غور کنگے گی۔ اللہ سبحانہ تعالی ادا گوشگیں کہ آدم تمامی عمل آئی وتی واسطہ ہیں۔ ما نماز وانیں، ما زکات دیں، ما حج کنیں، ما عمرہ کنیں، صدقہ و خیرات دیں، مات پتانی گونا شری کنیں، ہمسایگانی گوما شری کنیں، تو اے ما کئی واسطہ کنگیں؟ اللہ واسطہ کنگیں نا، کہ اللہ مارا اے حکم داتگا نا۔ بلے اللہ سبحانہ و تعالی ادا خالی روچگا پرچا خاص کنگے؟ گوشی روچگ منی واسطہ ہیں اور من اشیارا جو استی اشی اجر و ثواب دیاں۔ نماز اجر و ثواب کئے دا مارا؟ کئے دا؟ اللہ۔ حج کنے اجر و ثواب کئے دا؟ اللہ۔ مردمانی گوما نیکی کنے اجر و ثواب کئے دا؟ اللہ۔ بلے ادا اللہ سبحانہ و تعالی ای عبادت خاص پرچا کنگئیں؟ پرچا کہ روچگی انچیں عبادتے کہ تو وہدی کہ روچگ بئے، اللہ سبحانہ و تعالی زان کہ تو روچگے اور تو زانے کہ تو روچگے، دگہ کس بھی نہ زان کہ تو روچگے۔ یہ حقیقتے۔ انی تو نماز وانے، ترا یکی گندی نماز وانگا، مسیتا وانے، لوگا وانے، ہر جاگہ بھی وانے، تو ظاہر بئے، تی ماتی گندی، پتی گندی۔ حج ءَ رئے مردم زان فلانی حج ءَ شتا، عمرہ ءَ رئے فلانی عمرہ ءَ شتا، زانگ بی۔ مردمانی، بلے تو شوبازی واسطہ نہ کنگے، بلے پدا بھی مردم گندگیں تئی عملا۔ بلے روچگ کہ تو بئے، کس نزان تو روچگے۔ کس بھی نزان، الا کہ تو وتی حال دے۔ چو کس نزان کہ تو روچگے۔ تو ای عمل ہمے ابرا اللہ سبحانہ وتعالی وتی واسطہ خاص کتا کہ کس نزان کہ آ روچگے، اور اللہ سبحانہ وتعالی من آئی را اشی اجر و ثواب دیاں۔ شما اندازہ بجنے گڑا اللہ اجر و ثواب چی بنت کہ آ بندے را دنتے ای روچگے سرا۔ اور ہمے وڑا یک مردمے کہ روچگ داری، نفلی روچگ، اشی اجر و ثواب چی ہے؟ یک نفلی روچگے، یک روچگے توری، آئی اجر و ثواب چی یہ؟ آخر روچگ ما دارے، چی اجر ملی مارے، چی ثواب ملی؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی حدیث توکا ذکر کن، گوشی، من صام یوما فی سبیل اللہ بعد اللہ وجہہ عن النار 70 خریفا۔ ہما مردم کہ خالص اللہ سبحانہ و تعالی واسطہ روچگ داری اللہ راہا، اللہ سبحانہ و تعالی 70 سال مسافتا، 70 سال دیریا جو استی شر دیر کن چہ جہنم آسا چی۔ اللہ، یک روچگے خالی، یک روچگے مردمارا جہنما چہ 70 سال مسافتا دیر کن۔ نی شما دہیں روچا کہ دہیں روچگا دارے بچارے چیچو با وت پلس مائنس بکنے تا، ملٹی پلائی بکنے تا۔ تو اے روچگے انچو اجر و ثواب۔ اور ہمیں دہیں روچانی توکا یک روچے استے گوشنتی یوم عرفہ۔ میں بلوچتے عرفات روچ یا عرفہ روچ، یوم عرفہ۔ اور اے یوم عرفہ کجام روچے؟ 9 ذی الحجہ۔ کجام روچے؟ 9 ذی الحجہ۔ اور عرفہ روچا روچگ دارگے اجر و ثواب آئیے جدا الگ و ثواب، اجر و ثواب۔ یک مردمے کہ عرفہ روچا روچگ داری، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی گوشی کہ ہما مردم کہ عرفہ روچے روچگا داری، یکفر سنة الماضیة والباقیہ، ای روچے روچگی شمے گوستگی سالے گناہاں اور آؤکے سالے گناہاں درستاں معاف کن۔ خالی یک روچگی دو سالے گناہ معاف، خالی یک روچے روچگی اگو۔ او خالی روچگ ای دارگا گو خالی گناہ معاف نہ با، اما 70 سال والا حدیث کہ میں پیسرا ذکر کو، آئیے اجر و ثواب ہم ترا ملنگو۔ یعنی 70 سال جہنم آسا چی ہم دیر بے اور ترا 2 سال تی گناہ ہم معاف با۔ اللہ اکبر۔ خالی روچگے دارگا، ہچ مکن، روچگ بدار۔ اگہ ما صدقہ دات نہ کنا، خیرات دات نہ کنا، منا مال نیستے، منا گنجائش نیستے، ما حج کت نہ کنا، ما عمرہ کت نہ کنا، روچگ دارگ و باز آسان عملے۔ فجر پادا، فجر چہ پیزا پادا سحور بکن اور واپس و پدا وتی نمازاں، وتی ٹیما، روٹینا برابر بے و دبوجی بکن، خلاص۔ ہچ دگہ چیزے کنگی نہیں۔ روچگ دارگ مشکل، یعنی رمضان گوستا، روچگ دارگ مشکل بیتا؟ انا، آسان بیتا۔ تو ما روچگ بدارے، ہمیں روچگیا گو وتی گناہ اللہ سبحانہ وتعالی کرا معاف بکنائینے۔ اور ای دہیں روچانی توکا دگہ یک کارے استے کنگے کہ تکبیر گوشنتے، تکبیر و تہلیل، تکبیرات کنگ، اللہ سبحانہ وتعالی تکبیر بیان کنگ۔ اللہ سبحانہ وتعالی ذکر کا قرآن توکا، وَيَذْكُرُ اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ مَعْلُومَاتٍ۔ ای ایام معلومات ہمیں دہیں شپ و روچاں ذی الحجہ ہے، شاہ ایام معلومات بھی گوشنت کو، معلوم ہے شپ و روچ۔ ای روچانی توکا اللہ سبحانہ وتعالی ذکر بکنتم، اللہ سبحانہ وتعالی را توار پر بجنتم۔ اور ذکر کجام ای دہیں روچانی توکا؟ سبحان اللہ بھی تو گوشت کنے، الحمدللہ، اللہ اکبر۔ اور عید جو ہمیں کہ دہیں روچا کہ ہمیں ذکر جو صحابہ انچے ثابت آئیں کتا، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ انیگا چی ایشی وانگا مردم شروع بکن، وتی دل توکا، زبان توکا، تو کارے کنگا یا نہ کنگا، اگہ کسی گنا گپا ہے، پدا گپا ہلاس کنے، ای ذکرا وتی زبان سرا جاری بکن۔ ای ذکر باز اجر و ثواب استے، خاصتاً ای دہیں روچانی توکا۔ اور زانے صحابیانی عمل چی بیتا وہدے کہ ای دہیں روچ اتکگاں؟ صحابیانی بارے کہتے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نا ابن عمر رضی اللہ تعالی عنہ۔ ابن عمر، ابن عمر کئیں؟ کئے زان؟ عمر رضی اللہ تعالی عنہ چکے ابن عمر۔ گڑا ابن عمر و ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ای چی کنا؟ ای بازارا رواں۔ چون ادا بازارے، ای بازارا رواں، ای برزیں آواز تکبیرات شروع کنا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، شروع کنا تکبیراتا۔ اور اشانی تکبیر اش کنگنگو ای دگہ بازار مردم درو شروع باں تکبیر وانگا۔ اللہ اکبر۔ اشان چی؟ مردمانی توکا شتا اعلان کتا، یاد داتا مردمانا کہ ای دہیں شپ و روچ انچی شپ و روچا کہ ما وتی دپا اللہ سبحانہ و تعالی ذکرا چی تر بکنی۔ اعلان کتگے، چی اعلان بیگے؟ توحید اعلان بیگے، اللہ ذکر اعلان بیگے۔ بلے مرچی و باندا مئے کرا ما گناہانی اعلان کنی۔ یک گناہے کہ کنگی بی نا، مارے اعلان کنی، مرچی ما چش کو، مرچی ما فلان کو، مرچی ما اے جا، مرچی ما آ کار کو۔ یا کہ تو گندے مہلوکا گاڑی توکا سواراں، ٹیپ چالو ہے، گاڑی توکا آواز فل ہے، و گانا چالو ہیں، اے گناہ ہاں۔ اور ایشانی آواز فل کنگ چی ہے؟ وتی گناہانی اعلان کنگی۔ ما وتی گناہانی اعلان کنگا، بچارے ما چونی گناہی کنگا، بچارے ما کجام گانے اش کنگا، بچارے ما چونی گناہی کنگا ہیں۔ تو ای اعلان مردم کنا، بلے ایک نیکی اعلان، توحید اعلان، بایدے ما شما اشان دیما بیاری مردمانی گا کہ ای اعلان بکنے تا، اشان بچارے تا اصل اعلان توحید گی، دین گی، اللہ ذکر گی۔ و ہر یک کے وتی وڑا اللہ سبحانہ و تعالی ذکر بکن ای دہیں روچ و شپے توکا۔ مردم ہر وڑ وڑی اعلان کنا، بلے مئے شمے سرا ہمشی کہ ما توحید اعلان بکنے و ای اللہ ذکر وتی زبان سرا جاری بکنے صبح شپ 24 گھنٹہ۔ اور ای دہیں شپ و روچانی توکا یک دگہ مزنیں عظیمیں کارے۔ آ کار اسلام رکن توکا ہیں کہ اسلام پنچ رکن، آ پنچیں رکن چی یک رکنے جو استی، ای دہیں شپ و روچانی توکا ادا بی، آ حج، حج کنگ۔ ہر شکیا کہ گنجائش آ، طاقت ہا، بایدے حج بکن۔ او حج کنگ اجر و ثواب چیے؟ آئیے بدلہ چی ملی ما حج کنیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث توکا ذکر کن گوشی، الحج المبرور لیس له جزاء الا الجنہ۔ حج اجر و ثواب اللہ سبحانہ تعالی کرا تئی واسطہ جنتا چی ابید دگہ ہچ نہیں۔ ما دگہ چی لوٹی؟ ای دنیا توکا اتکگے، ما انچو محنت کنگئیں، ما نیکی کنگئیں، شری کنگئیں، وشی کنگئیں۔ چی چیزے واسطہ؟ اللہ سبحانہ تعالی رضا واسطہ، اللہ را راضی کنگے واسطہ، جنت واسطہ۔ رسول اللہ گوشی، یک مردمے کہ حج کن تو اللہ سبحانہ تعالی بزاں آئی را جنت دا، آئی را جنت ملے۔ تو حج کنگ۔ اور ای دہیں شپ و روچانی توکا یک دگہ کارے ہستی کہ آ واجبے و فرضے ہم مردمانی سرا کہ قربانی کنگ، پسے کشگ یا گوکے کشگ، پسے یا گوکے قربانی کنگ، ای ہم ہر یکیا گنجائش ہستی آ قربانی بکم۔ اچھا، اے قربانی بھی چونی نا حقیقتا یک عبادتے۔ قربانی کنگ اللہ سبحانہ تعالی راہ یک عبادتے۔ عبادتانی یک اصول ما شمارا گوشم، دائماً یاد بکنے تا شم۔ عبادت دائماً بیاں چیر دیگے واسطہ۔ تو انی نماز وانے، تو رے دنیا مخلوق حال دے کہ تو نماز وانتا، نماز وانتا، نماز وانتا، حال دے شما؟ حال نہ دے۔ تو شما اللہ راہ یک نیکی کتا، ما مردم حال نہ دے، ما چی حال بدے مردم، میں نیکی گار بی۔ یا صدقہ و خیرات تو دے کسی آرا، شما مردمان حال دے، ما آئی را صدقہ داتا، ما خیرات داتا، حال نہ دیتا۔ یک مردمی گندی و گپی دے کہ بلے تو وت اعلان نہ کنے وتی یا نیکی ہے، تو وتی نیکی چیر دے، تو روچک دارے ہم ہمیں وڑا وتی نیکی چیر دے۔ بلے قربانی توکا چی بی؟ ای خاص کر مئے ملکا، مئے ملک سیڈا، کراچی ء، بلوچستان نیمگا، اودا باقاعدہ اعلان کنا، ما واجہ 2 لکھا جو استے گوکی زرتا۔ واجہ تئی گوک چچکے کہ تو زرتا؟ اشی ما چے، او تو گرانا زرتا۔ ہاں، پلانی، اڑے پلانی اچکا زرتا۔ چیلنج بی یک دومی کے درمیان اودا کہ کئی قربانی جو استی گیشتر قیمت والے، کئی قربانی سستا والے۔ اڑے شیو پسے گتا۔ اڑے پسے گتگی، ہرچی گتگی، بلے اللہ راہ واسطہ پسے گتگی نا، لوٹی اللہ راہ قربانی کنتے۔ بس چی؟ مردمانا پیش دارگے واسطہ۔ منا یاد ہے، ما ہمودا ملکا اتاں، مئے کش والا لوگ، دو سے لوگ اتاں، اشاں ہم گوکی گپتگا، آ دیم والے ہم گوکی گپتگا، بلائیں سر گوکی، سبی گوک گوشنتے نا۔ گڑا من دی دومی روچا اشی گوک گار ہے نا، ادا نہیں۔ مڑ جست کو واجہ گوک کجا شو، اشی ادا گوکی بستگا، کجا برتے، بلکہ فلان جاگہ برتے، فلان جاگہ۔ گوشی انا، ای واجہ وتی گوک برتا بہا کنگا۔ اشی گوشتا کہ فا دیم والا ہمسائگا جستی بلائیں گوکی گپتا، منی گوک ای دیما کسانے، مارا مستریں گوکی گرا کارا۔ اشی شتا وتی گوک باکتا دیگہ مستریں گوکی آرتگی۔ تو کئی واسطہ کنگے یہ عبادتاں؟ یہ قربانیاں ما کنگے، کئی واسطہ کنگے؟ اللہ سبحانہ تعالی واسطہ کنگے یا مردمانا پیش دارگے واسطہ؟ کئی واسطہ کنگے؟ کئی واسطہ کنگے عبادت؟ اللہ واسطہ نا۔ مردمانی ای عبادت مردمانی واسطہ نہ کہ مردم راضی ببا، مردم بگندا ما چونے قربانی کنگا، مردم بگندا منی دلوت و پس و گوک چچکا ما گپتگاں۔ ای گپ چیر دیگے گا، ای گپ حال دیگے نہ مردمانا۔ ہاں، یکے جست کا، اے نہ کہ تو حال مدے، بلے تو وا میتگا اعلان کنگا ئے بھئی، منی پورے میتگے توکا منی قربانی سجن چہ گران ترین ایں۔ تو ای وڑی معاملاتاں اللہ سبحانہ تعالی کرا قبول نہ باں۔ اللہ سبحانہ تعالی شمے کرا اخلاص لوٹی کہ آئیے واسطہ عمل خالص ہمائیے واسطہ بہ باں۔ اور ہمے چیزا اللہ سبحانہ تعالی قرآن توکا ہم ذکر کن کہ اللہ سبحانہ تعالی کرا شمے گوشت یا گوشت ہون ای چیز نہ رساں کہ ما گلے ما قربانی کنگے کہ اللہ کرا بلکہ مئے گوشت یا گوشت ہون رساں، بلے چی رسی؟ ولکن ینالہ التقوی منکم۔ اللہ سبحانہ تعالی کرا شمے تقوی سر بی، شمے تقوی سر بی کہ شما چچو ترس دارے اللہ سبحانہ تعالی کرا، چچو مخلص اللہ سبحانہ تعالی واسطہ۔ اللہ را شمے ہمے چیز ضرورت ایں۔ اللہ سبحانہ تعالی ہمے چیز لوٹی شمے کا چاری۔ اور ہما مردم کہ نیت کنت، ارادہ داری قربانی ئے، آئی واسطہ ہمشی کہ آ مرچیگا چے یا ہنیگا چے، تا کہ آئی قربانی مبی، آ وتی ناخوناں و میداں، جسمے، سرے، پادے، ہر جاگہ بی میداں، اشاں مچنی۔ ہما کہ قربانی کنگے، لوگے توکا ظاہر ایں مئے شمے پت استاں، آ قربانی کنگے، تو آئینی واسطہ ہمشی کہ آ سرے میداں، جسمے میداں، اشاں مچنا و ناخوناں مچنا۔ بلے اگا آئی گنا اور ما ہم اگا اے کارا بکننگو، تو اشتکا حرج نیستی، باید ما ہم بکننگو، بزاں ما ہم شمارنگو اے عبادت توکا۔ اور ہمے وڑا اے روچانی توکا ما اللہ سبحانہ تعالی کرا توبہ بکنیں، استغفار بکنیں، وتی گناہاں اللہ سبحانہ تعالی کرا ما معاف بکنائینیں۔ چہ ما بندہ گناہگار ایں نا، گناہ کنے، گناہ بی مئے گناہ، غلطی بی۔ تو مسترین اور بہترین و شترین مردم ہما ایں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی حدیث توکا ذکر کن، گوشی، کل بنی آدم خطا، درست بنی آدم چک و اولاد جو استے خطا گاراں، خطا کنا، غلطی کنا، گناہ کنا۔ بلے پدا رندا چی گوشتی؟ خیر الخطائین التوابون۔ شترین خطاکار، شترے گناہ، یعنی شترے گناہگار بی بیت کا ہستے، شترے گناہگار ہا، شترے گناہگار کئیں؟ ہمائیں کہ وتی گناہانی سرا توبہ کن۔ اللہ اکبر۔ و پدا چی بی؟ اللہ سبحانہ وتعالی وت گوشی قرآن توکا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ۔ چہ شیطان مارا شمارا رد داں چونیا۔ یک مردمے کہ یک حرابے کارے کنگا ایں، آ وتی دلا ہمے چیزا سوچی، یار من و حرابے کار کنگا آیاں، من چچو حرابے بدے کار کتا، اللہ سبحانہ وتعالی منا معاف نہ کن، منی گناہ بازاں۔ وہدے لہتے برے برے ما انچیں مردمانا براتانا گوشیں نا، یلہ کن وتی اے نشایا، یلہ کن وتی اے کاراں، و یلہ کن وتی اے بدے پہلاں۔ شی یار منی گناہ بازاں، تو بل منا۔ تو نزانے منی گناہ بازاں، اللہ کرا منی گناہ معاف نہ باں۔ اے شیطان مئے شمے دلے توکا اے وڑے گپاں مان کن۔ ما قرآن پچ بکنیں، اللہ سبحانہ وتعالی اشی عکس مارا شمارا گپ داں۔ چیوشی، قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگا، یا محمد صلی اللہ علیہ وسلم، بگوشی مردمانا، ہر یکیا کہ وتی جان سرا ظلم کتا، گناہ کتا، زنا کتا، دزی کتا، مردمانی مال جتگاں، شراب وارتا، ہرچ وڑے کہ گناہ کتا، پدا چیشی، لا تقنطوا من رحمت اللہ، اللہ سبحانہ و تعالی رحمتا چی مایوس مبے، ناامید مبے۔ اللہ سبحانہ و تعالی شمے درستینانی گناہاں معاف کنت۔ ای یک گپے۔ دگہ یک جاگے اللہ سبحانہ و تعالی چی ذکر کن؟ گوشی کہ اللہ سبحانہ و تعالی ذکر کا کہ ہما کس کہ توبہ کن، اللہ بارگاہ توبہ کن، وتی گناہاں معاف کنائینی، الا من تاب وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ ہما کس کہ اللہ بارگاہ توبہ کن، چی بی؟ اللہ سبحانہ و تعالی شی گناہاں معاف کن۔ پشتا گوشتی معاف کن، بلے ای آیت توکا اللہ سبحانہ و تعالی چیش گئے؟ شی معاف گناہ اور ہمیچو کہ شی گناہ کتگا، نی ای منی گناہ، ای منی نیکیاں۔ فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات، اللہ سبحانہ و تعالی منی گناہ زیری نیکی توکا تبدیل کن۔ دیکھیں چی لوٹی؟ اللہ سبحانہ و تعالی خزانہ توکا کمی نیستے۔ اللہ سبحانہ و تعالی خزانہ پر رے۔ تو سوچ، تو چچو زندگی ما شما گناہ کتگے، غلطے کار کتگے، بدکاری کتگے، بلے ما یک برے کہ اللہ سبحانہ و تعالی کے بارگاہ دستا چست کنے، ما انچو دستا چست کنے، ما شی یا رب، اللہ سبحانہ و تعالی ہما ٹیما مارا شمارا جواب دا، گوشی نعم یا عبدی، بگوش منی بندہ تر چی لوٹی۔ انی ما اگا مردمی گوما شری مکنے دنیا توکا، ما برو یا آواز دیں فلانی من کارے، گوشی برو اڑے تو منی گونا فلان روچا چو کتگا، فلان روچا چو کتگا، منی لوگ دروازہ تی استا بند۔ ما چچو سال اللہ سبحانہ تعالی گوما نافرمانی کنی، نماز نہ وانے، روچگ نہ دارے، حج، عمرہ، نیکی وغیرہ، ہچ چیزے سد نہیں۔ بلے یک ٹیمے کائیں کہ ما اللہ سبحانہ تعالی کرا بلوٹے توبہ بکنیں کہ اللہ مارا معاف بکن، ما ہنچو دستا چست کنے گوشی، یا رب، اللہ سبحانہ تعالی ہما ٹیما جواب دا، نعم یا عبدی، بگوش منی بندہ تر چی لوٹی، ما ہم دیاں تی واسطہ۔ اے وڑے رب مئے شمے۔ اللہ گناہاں بھی معاف کن اور معاف کنگے گونا اور مئے شمے گناہ نیکی توکا تبدیل کن۔ اور اے یا دہیں شپ و روچاں کہ اشی توکا ما گیشا چہ گیشتر اللہ سبحانہ تعالی بارگاہا توبہ و استغفار بکنیں، وتی گناہانی معافیا بلوٹے اور ہمیں دعا بلوٹے کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین سرا قائم بکن، توحید سرا قائم بکن، سنت سرا قائم بکن کہ ما دیندار جوڑ ببیں۔ اللہ سبحانہ تعالی دین کارا ما شنگ بکنیں، قرآن دعوت شنگ بکنیں، ما سنت حدیثانی کارا شنگ بکنیں۔ مردمانی توکا، مئے بلوچ قوم توکا جہالت سک بازے۔ سک بازے مئے بلوچ قوم توکا جہالت، اے تعویذانی، اے شرکانی، اے بدعاتانی، اے قبر پرستی، اے درگیاں روگ، اے زیارتاں روگ، اے تعویذ بندگ، اے لیمبو و مرچ ٹنگگ لوگانی توکا، وڑ وڑے خرافات استاں مئے شمئے چاگرد تہا۔ ضروری ہے مئے شمئے واسطہ کہ ما اے علم بزیرے و وتی چاگرد توکا اے چیزاں عام بکنیں۔ تو اللہ سبحانہ تعالی کرا دعائیں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا اے گپانی سرا عمل کنگے توفیقا بدم۔ بگشے آمین۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا چہ راضی ببا۔ اللہ سبحانہ تعالی کرا دعائیں کہ اللہ سبحانہ تعالی مئے شمئے کرا چہ دین کار بگی۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا چہ راضی ببا۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا جنت الفردوس اعلیٰ مقاما جاگہ بدنت۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ تعالی اے دہیں روچانی توکا مئے شمئے نیکیاں، مئے شمئے قربانیاں، ہما کہ حجا شتگاں، آئینی حجا اللہ سبحانہ تعالی وتی بارگاہ قبول بکن۔